السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں آئے کھڑے ہیں جلال پور پیر والے دے اندر۔ ٻہوں ہی مشہور ترین ہستی نومی بودلا صاحب۔ کھڑو، میں ہک منٹ اپݨا شیشہ موبائل دا صاف کر گھناں۔ نومی بودلا صاحب دے آفس دے نال اساں آئے کھڑے سے، جن نال ٻہوں ہی پیاری اور عظیم ہستی ساݙے نال ٻیٹھی تھئی، قاری عمران علی 10530۔ وݙی حیاتی۔ کیا حال ہے عمران بھائی، ٹھیک ہے وے؟ ٹھیک، اللہ دا کرم۔ تساں ٹھیک؟ طبیعت ٹھیک ہے ماشاءاللہ؟ فٹ فاٹ ہے وے؟ اللہ دا کرم۔ خیر صلا ہے؟ وݙی حیاتی۔ ساݙے نال ٻیٹھے تھے استاد علی حمزہ صاحب۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے ماشاءاللہ؟ ٹھیک۔ وݙی حیاتی۔ اچھا، ٹھیک پاس نے پن۔ اے موبائل کیتے استاد جی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا جھٹ ٹھیک پاس نے پن ماشاءاللہ۔ ݙیکھو سئیں، اے استاد علی حمزہ صاحب، اے آفس دے اونر ہن۔ تے ماشاءاللہ، ہݨ اسیں سوانجݨے کوں وٹھی تے جھوٹا کھا تے اپݨا نومی بھائی دے کول پڄ ڳئے ہیں۔ نومی بھائی ݙیکھو مصروف ٻیٹھے تے ٻہوں بزی ہن۔ نومی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہے وے؟ وݙی حیاتی۔ جیویں ہی اساں، وݙی ڳالھ ہے، جیویں اساں ولاگ سٹارٹ کیتے، ہوا گھل پئی ہے۔ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ؟ اللہ دا کرم ہے، بس اے اکاؤنٹ جیڑھا نا بھائی دا، جی۔ بھائی نے گھدے اکاؤنٹ، جی۔ ٹرانسفر کریندے پئے ہیں۔ وݙی حیاتی۔ تے لالا وی مشورہ گھنݨ آئے ٻیٹھے اکاؤنٹ دے بارے، ول اوندے نال گپ شپ لائی ٻیٹھے ہیں۔ تساں اپݨا حال ݙیو۔ شکر ہے الحمدللہ، میں ٹھیک ہاں، کرم ہے اللہ پاک دا۔ تے باقی سنگت ماشاءاللہ آفس وڑ ڳئے، ہݨ ساری سنگت نومی بھائی کول آ سڳدی ہے، سماں ہر شے بالکل اویلیبل ہوسن، اکاؤنٹ وغیرہ۔ تے کہیں کوں مونیٹائز وی کراوݨا ہووے تاں او وی اتھ اکاؤنٹ کہیں دا، او وی نومی بھائی کول آ سڳدے ہن۔ بالکل۔ تے ماشاءاللہ ہݨ نومی بھائی اویلیبل ہن اپݨے آفس دے اندر۔ کیوں نومی بھائی؟ جی ہاں، بالکل۔ جیڑھا دوست ساݙے کول چکر لاوے، کوئی مسئلہ مسائل ہووے، سارے مسئلے حل تھی ویندن انشاءاللہ۔ اوپننگ ہے کل نہ پرسوں، اوندی اوپننگ دی وی ویڈیو ہے انشاءاللہ بݨا ݙیسوں آفس دی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ساݙے نال ٻیٹھے تے ملک قرار لانگ دے رشتہ دار ہن، کون ہن اے؟ اے کاکا۔ تے محمد جنید لانگ ہے بھائی جان؟ جی ہاں، جی۔ ہاں، ملک محمد جنید صاحب۔ ہمسائے ہیں انہاں دے۔ ہمسائے وے؟ جی ہاں۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ طبیعت صحت ٹھیک ہے ماشاءاللہ؟ شکر ہے الحمدللہ۔ کیا ہی بات ہے۔ اے جوانی والا اچھا، اساں ہک شے، ٻئی شخصیت نال ملے نے اپݨے جلال پور شہر دے وچ ہیں ٹائم عروج تے، جیڑھا نا تہاکوں فرنیچر وغیرہ یا کہیں شے دی وی ضرورت ہوسی، جی۔ تے بھائی نال کانٹیکٹ کریسو، انشاءاللہ انہاں the account create کریندے پئے ہیں۔ کیڑھے؟ اے بھائی؟ جی ہاں۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ یار، سوہݨا تاں ݙاڈھا لڳدا ٻیٹھا یار فوٹو وچ۔ کیا ہی بات ہے۔ ماشاءاللہ، سوہݨا جوان ہے، گرمی ودی ودی یار کہیں۔ اچھا۔ نہ، نہ، ماشاءاللہ، کھلدا ٻیٹھے، پھل کھلدے کھڑن، خدا دی قسم ہے۔ تے ڳالھ اے کہ انشاءاللہ جیڑھا اتھاں کر یوزیبل فرنیچر جیڑھا تساں لکھاں لکھاں the price تے گھن آندے وے، تہاکوں نارمل پرائس تے وچ ملیا ویسی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ یوزیبل ملسی۔ اچھا بھائی جان، کجھ آکھݨا چاہسو عوام کوں، کجھ اپݨے سمجھاوݨا چاہسو؟ عوام ماشاءاللہ آپ سمجھدار ہے، مہنگائی کنے بچݨ دے اپݨے آپ انشاءاللہ آویسی۔ جی۔ عوام میں کہ آپ سمجھدار ہے، مہنگائی کنے جلے بچدی ہے نا، او اپݨے آپ آ ویندی ہے۔ وݙی حیاتی، وݙی حیاتی، وݙی حیاتی۔ اگر برانڈ کوں پہچاݨ کریندی تاں اپݨے آپ لیسی انشاءاللہ۔ باقی نومی بھائی دی سپورٹ ہے۔ تہاݙی برانچ کتھاں ہوسی؟ ساݙی برانچ ہے ملتان روڈ، ناصر لاری اڈا، اوندے سامݨے یعنی کہ منڈی کول جیویں لاسو نا، جی۔ تے مسجد بݨدی پئی، مسجد دے بالکل سامݨے یعنی کہ اپݨی شاپ ہے، دکان نمبر 2 ہے، اور نال قاضی شعیب کھاد سپرے والے ٻیٹھے تے اوندے نال میری دکان ہے۔ اچھا، اگر نومی بھائی دا ناں آکھ تے تہاݙے کول آون، ول کیا ڈسکاؤنٹ، ول کیا ہوسی؟ دکان ہی ہونے دی اسی، اگر نومی بھائی دے اگر مل گھندا پیا، خصوصی ڈسکاؤنٹ ݙیسن، اگر اے ولاگ دی ویڈیو سیو کر ݙیسن یا سکرین شاٹ گھن ݙیسن۔ جی۔ خصوصی ڈسکاؤنٹ ہوسی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ اوویں ویسے وی اپݨا کراچی دے وچ جتنا ہائی لیول the furniture ہوندا نا، تہاکوں پتہ ہے کراچی دے لوگ کتنے امیر ہن اور اپݨا گھریلو فرنیچر کتنا وی آئی پی بݨویندن۔ جی۔ تاں اوہو فرنیچر ہوسی تہاکوں اتھاں جیڑھا عام روٹین ہے تہاکوں بݨا ݙے، عام بڑا شیٹ وغیرہ پا تے ݙیندن، لیکن اور ہائی پرائس تے وچ تہاکوں ہائی کوالٹی دی چیز لو پرائس which ملسی۔ وݙی حیاتی، وݙی حیاتی، کیا ہی بات ہے۔ کوئی شے وی گھنسو، دنیا دی کوئی شے، فرنیچر دے لحاظ۔ کیا ہی بات ہے۔ تے اچھا، اپݨی دکان دا ناں ݙساؤ اڄ تاکہ میں اونر دا ناں کامران عباس ہے اور دکان دا ناں ہے کراچی آفس فرنیچر۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ کراچی آفس تے کیڑھا furniture? Office furniture. Office, Karachi office furniture, کیا ہی بات ہے، وݙی حیاتی۔ تے ضرور ہک دفعہ ویسو بھرا دی دکان تے، ضرور فرنیچر چیک کریسو، مطلب تہاکوں پسند آ ونڄن۔ تے بھائی جان، تساں اپݨا حال ݙیو۔ آپاں ٹھیک ہیں۔ اے استاد عثمان غنی، کیا ہی بات ہے، جیڑھے ہیں ٹائم تے گرمی دی شدت دی وجہ توں گنجے تھی چکے ہیں میݙی طرح۔ عرف سدھو موسے والا، عرف سدھو موسے۔ سدھو موسے والا۔ بہت جلد۔ اے سدھو موسے والا عثمان غنی، جنہیں دے کٹھے میں خود ریپ وچ آنا پیاں تے چڈی بنین پا تے۔ تے باقی سنگت تہاکوں اساں ݙکھیندے ہیں نومی بھائی the office کیویں بݨ ڳئے۔ ماشاءاللہ۔ ݙیکھو، بڑی اتکر ماحول اچ، بلکہ میں تہاکوں اندروں ݙکھینداں، اندروں کیویں، ماشاءاللہ۔ بڑیا کھڑے، کیا ہی بات ہے۔ اے ماشاءاللہ اتے نومی بودلہ لکھیا کھڑے وے تے ماشاءاللہ گیٹ میٹ ماحول ہے تے اندروں کم ہی ماشاءاللہ تھیندا کھڑے۔ وݙی حیاتی۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت کیا ٹھیک ہے ماشاءاللہ؟ سائیں استاد جی تساں ٹھیک ہے وے؟ گپلا توں ٹھیک ہے؟ واہ بھئی واہ، ماشاءاللہ ݙیکھو کم تھیندا پئے، بڑا اتھے خرچہ تھیندا پئے، وݙی حیاتی۔ کیا ہی بات ہے، گرمی تاں ہوسی؟ گرمی تاں ہوسی ماشاءاللہ۔ جی، جی۔ جی، موسم جو تھیا، بالکل۔ تے باقی سنگت ݙیکھو، اے واش روم دا کیا نظام ہے، خیر ماحول ہے، وݙی حیاتی، ہیں؟ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ اے ݙیکھو ساݙے موٹر سائیکل اتھ خیر کھڑن تھے۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، تہاݙے کمال محبتاں ہوسن۔ تے باقی اڳلی ویڈیو تے کٹھے ہیں۔